السلام عليكم والصلاة والسلام على رسول الله ومرحبا بكم في قناتنا المتنوعة. إذا وليت لكم اليوم موضوع تاع السنة الثانية متوسط الجيل الثاني في مادة الفرنسية، هو عبارة عن فرد تاع الفصل الثالث. نقراو النص مع بعض ونروحوا نفهموه ونروحوا إلى الأسئلة. إذا حبيت نقول لكم حاجة برك بالنسبة للناس اللي ما نريبوندي لهمش على لي كومونتير تاعهم، ما نشوفهمش، ما نكونش شفتهم، يعني ماشي نشوفهم ما جو ريبون با، وكاين بزاف ليهم طلبوا لي يعني دروس الى اخره. الحاجه اللي راني نديرها اللي نقدر عليها، يعني راني نديرها. الا ما درتش حاجه عرفوني بلي ما قدرت لهاش، سورتو كو قريب لي زيكزامان تاعي، راني نوجد لي زيكزامان تاعي. بلا ما نطول عليكم، هيا نبداو نقراو النص تاعنا ونفهموه. Depuis la mort de son نبداو قبل بالعنوان. يونا la légende de l'oiseau sans aile. يونا هو عبارة عن اسم كيما نسيم إلى آخره، هو اسم. La légende de l'oiseau. La légende يعني أسطورة de l'oiseau تاع العصفور sans aile معناتها بدون بلا جناحتين. Depuis la mort de son père, la petite Fiona vivait seule avec sa mère. قالك ملي مات باباها، la petite Fiona الطفلة الصغيرة هذه يونا vivait seule avec sa mère، كانت تسكن وحدها مع ماماها. يونا était très gentille. قالك يونا هذه كانت بزاف حنينة. calme et courageuse يعني عاقلة وشجاعة. courageuse يعني شجاعة. Elle était une belle fille avec des cheveux châtains. كانت طفلة شابة بزاف بشعر شاتان مانيش عارفة كيش نقولوا لكم بالعربية، تفاصيل ماشي كحل، شاتان معناتها كلير. ses yeux étaient grands عينيها كانوا كبار. marron et très beau بنيين وبزاف شابين. son nez était mince et elle avait une petite bouche avec des lèvres roses. son nez était mince معناتها نيفها كان رقيق، يحب يقول شباب. et elle avait une petite bouche كان عندها فم صغيور avec des lèvres roses يعني شفتين ورديتين. les lèvres تاعها يعني الشفتين تاعها كانوا ورديتين معناتها شواربها كانوا غاز. elle portait toujours un costume de pingouin. كانت توجور تلبس ان كوستيم يعني الطقم تاع لو بينغوان معناتها بطريق، كوستيم تاع بطريق. certaine qu'elle finira par voler comme son père le lui avait promis. قال كانت متأكدة بلي يجي نهار وين طير كيما باباها كان وعدها. elle était bien sûr la risée des autres enfants du quartier. قال كانت بالطبع la risée معناتها الأضحوكة يضحكوا عليها des autres enfants du quartier تاع الأطفال الآخرين تاع الكارتيه تاعها معناتها الحي اللي ساكنة فيه. jusqu'au jour où elle faisait la rencontre d'une étrange créature. قالك حتى نجا النهار وين تعرفت على une étrange créature. étrange معناتها غريبة، créature معناتها كائن، يعني تعرفت على كائن غريب. شالي entraînée par celui-ci. هدايا هو عبارة عن اسم لا créature هذه اللي تعرفت عليها. entraînée par celui-ci, elle découvrait un village de gobelins qui était persuadé qu'elle était le valeureux oiseau sans aile. قالك مع هدايا لا كرياتور اللي تعرفت عليها، elle découvrait اكتشفت ان فيلاج معناتها قرية دو غوبلان. غوبلان معناتها عفاريت، يعني قرية العفاريت qui était persuadée qu'elle était le valeureux oiseau sans aile. كانوا على بالهم يعني كانوا متأكدين باللي persuadé معناتها متأكد، كانوا متأكدين باللي هي l'oiseau sans aile، هي عبارة عن العصفور بلا جناحتين. qui viendra un jour les sauver، اللي يجي النهار وتجي هي تسلكهم. mais Yona devra faire face à une créature féroce et dangereuse. قالك مصح يونا كان لازم devra faire face معناتها كان لازمها تنافس une créature يعني كائن féroce وحشي، كائن وحشي dangereuse معناتها خطير. pour aider ses nouveaux amis باش تسلك أصدقائها جدد et arriver à voler de ses propres ailes وتقدر تطير ses propres ailes معناتها بالجناحتين تاعها. هذا هو النص واني فهمته لكم كامل. دوك نروحون الى الاسئله.
الآن إلى الأسئلة. Compréhension de l'écrit. 1. Recopie les bonnes réponses. معناتها انقل الإجابات الصحيحة. A. Dans ce texte, l'auteur il explique ou bien il raconte ولا il prescrit. Expliquer معناتها كلي يشرح لنا يفهم لنا كش حاجة. Raconter معناتها راه يحكي لنا. Prescrit معناتها شتو كيما الطبيب كي يعطي لنا l'ordonnance و il nous donne des consignes معناتها راه يوصف لنا الدواء اللي لازم ناخده. هذا هو واش معناتها prescrit. جاية من الوصف مي بصح ماشي كيما وصف يعني يوصف لك هذه طويلة وقصيرة إلى آخره. لا il nous prescrit معناتها il nous donne des consignes. إذا وشنو هو الجواب الصحيح؟ الجواب الصحيح هو il raconte. هذا l'auteur il nous raconte راهو يحكي لنا. B. On peut classer ce texte parmi les contes, les fables, les légendes. هذا النص هو عبارة عن une légende معناتها أسطورة. ديجا كي تروحوا إلى العنوان هاو الجواب في العنوان. يونا la légende de l'oiseau sans aile. C'est une légende أسطورة. Le personnage principal de cette histoire يعني الشخصية الرئيسية تاع هاد الحكاية هي شكون؟ l'étrange créature تشيلي ولا la petite fille يونا ولا لو بير دو يونا. باينه الشخصيه الرئيسيه هي لا بيتيت في يونا معناتها يونا هذه الطفله الصغيره هي الشخصيه الرئيسيه تاع الحكايه يعني الحكايه هيدور عليها. هذا واش معناتها لو بيرسوناج برينسيبال الشخصيه الرئيسيه. l'auteur décrit le héros physiquement ولا moralement ولا physiquement et moralement. physiquement معناتها لو فيزيك تاعو طويل قصير سمين رقيق شباب ماشي شباب. هذا هو فيزيكمون. مورالمون معناتها كلي الشخصيه تاعو هذا الانسان حنين ولا قبيح ولا شجاع ولا جبان ليس شجاع الى اخره. فيزيكمون مورالمون معناتها لي دو. l'auteur il nous a décrit le héros physiquement ou moralement معناتها شخصيته وزاد قال كيفاش عامل الشكل تاعو. كي نروحوا الى النص واش رايحين نصيبوا؟ شوفوا قالت يونا était très gentil. هذه ندخلوها مع يعني فيزيكمون ولا مورالمون. هنا راهو يوصفوا لنا فيزيكمون ولا مورالمون. هنا مورالمون قالك حنينه. كالم كذلك مورالمون. courageuse moralement. Elle était une belle fille avec des cheveux châtains. هذا physiquement ses yeux étaient grands physiquement marrant كذلك physiquement et très beau. هاد شوف كي يوصف لك الشكل تاعو فيزيكمون كي يوصفه لك شخصيته كيفاش عامل هذاك مورالمون. اذا هنا واش نستنتجوا باللي لوتور ديكري لو هيرو فيزيكمون او مورالمون معناتها هذا هو الجواب الصحيح. كيما كل مره راني دايرت لكم كامل الاجوبه برك راني نشرح لكم من السوجي ديريكتومون. كلاس لي زيكسبرسيون سويفون دون لو تابلو سي دوسو. بالعاني انا فهمتكم واش معناتها فيزيكمون مورالمون خاطرش راهم جايكم سؤال يهضر على هذا الشيء. بورتري فيزيك معناتها كيفاش الشكل تاعو الى اخره. بورتري مورال معناتها هو الشخصيه تاعو. تري جونتي هادي سي ان بورتري فيزيك ولا مورال واحد حنين؟ بورتري مورال. اذا تري جونتي بورتري مورال معناتها حنين. اني مانس اني مانس سي ان بورتري مورال ولا فيزيك؟ فيزيك يعني الشكل تاعو كيفاش عامل. هو جاي عنده اني مانس معناتها نيفو رقيق نيفها شباب رقيق. une petite bouche فمها صغير هذه فيزيك ولا مورال؟ فيزيك. calme et courageuse يعني هذه داخله في الشخصيه تاعها هي عباره عن بورتري مورال. نروحوا الان الى السؤال الخامس. trouve dans le texte le synonyme du mot sage. sage معناتها عقل. le synonyme معناتها المرادف. وشوفوا قالوا لكم dans le texte. بالك وتغلطوا ديروها من راسكم كي يقولوا لكم dans le texte معناتها من النص. B. l'antonyme du mot laid. le synonyme du mot sage هو calme. sage يعني عاقل calme. l'antonyme معناتها العكس تاع le mot laid هو belle يعني شابة. elle laid معناتها ماشي شابة فوتشها تبان يعني الشكل تاعها قبيح ماشي شابة. elle est belle معناتها شابة. réponds par vrai ou faux. أجب بصحيح أو خطأ. la petite Yona vivait avec sa mère. صحيح أو خطأ؟ نعم الجواب صحيح. تروحوا إلى النص رايحين تصيبوا. يونا vivait seule avec sa mère كانت عايشة وحدها مع يماها. إذا نقولوا vrai. elle portait un costume de lapin. كانت لابسة طقم يعني تاع لابان معناتها تاع أرنب. لا خطأ. كانت لابسة
un costume de pingouin يعني تاع بطريق. Elle portait toujours un costume de pingouin. إذن faux. Pour les habitants de Gobelin, Yona était l'oiseau sans aile qui viendra les sauver. صحيح هايلك. Mais Yona devra faire... Non, pardon. Un village de Gobelins qui était persuadé qu'elle était le valeureux oiseau sans aile. إذن الإجابة صحيحة. Yona devra combattre une créature féroce. صحيح. combattre معناتها faire face يعني تنافس تضارب معاها. إذن Yona devra faire face à une créature féroce et dangereuse. هذا الجواب كذلك صحيح. إذن كيفاش يجيوكم هنايا؟ يجوكم vrai, faux, vrai, vrai. 7. Souligne l'adjectif et encadre le complément du nom. إذن le complément du nom هو de son père. هذا هو le complément du nom. ولا l'adjectif هو petite. 8. Accorde correctement les adjectifs qualificatifs mis entre parenthèses. Cette fille portait une robe. L'adjectif هو blanc. مادام cette fille راهي في الفيمينا يعني في المؤنث إذا ناكورديوه هنايا يولي لنا blanche. blanc للمذكر blanche للمؤنث et des chaussures noires. نقولوا une chaussure noire نزيدولو ل e. هامليك الأجوبة blanche noire. Réécris les verbes soulignés à l'imparfait. Yona, le verbe rencontre. À l'imparfait, on rencontrer. A-I-T. Parce que elle, la troisième personne du singulier. Tchéli, elle visite. L'imparfait, on elle visitait. A-I-T كذلك. Son village, puis ils deviennent des amis. Deviennent, هذا le verbe هذا في l'imparfait هو devenez. N-A-I-E-N-T. هذا هو النص تاعنا. ان شاء الله تكونوا فهمتوه واستفدتوا منه وان شاء الله يكون المزيد من النصوص كما هذوما. بالنسبه للحلول نديره لكم هنا في الفيديو واللي يحب يدير عليهم كابتور ديكران ولا يتيليشارجيهم في التليفون راني نديرها لكم في لاباج تاعي فيسبوك يعني دخلوا فيها وديروا عليها جيم باش هكذا كل ما ندير حاجه تجيكم. وتاني راني حليت ان جروب كذلك قلت باش تبادلوا فيه الافكار اللي عنده مواضيع اللي عنده حاجات يحب يسال فيها المشتركين هادو اللي راهم معنا دخلوا كامل فيه وديروا عليهم جيم ديروا فيه يعني رجواني لو جروب عندها انضموا ليه وانا ندخلكم فيه هكذا تعودوا تفكروا تتبادلوا الافكار اللي عنده موضوع اللي عنده معلومات مفيده هكذا يحطهم لنا فيه. بالتوفيق ان شاء الله ومع السلامه. باش نقول لكم بلي الموضوع هذا جبته من سيتا انسي ادوكاسيون نورمالمون كامل تعرفوه. هو عباره عن موقع اللي فيه بزاف فروض اختبارات ملخصات بزاف حاجات مفيده تصيبوهم فيه جبتو منه يعني تقدروا تروحوا تشوفوا لو سوجي فيه ما كاينش الحل تاعو على هذه اللي درته لكم. لاحظت بلي بزاف الناس اللي يحبوا الحلول تاع هاد المواقع هادو يعني لي سوجي اللي كاينين في هاد المواقع. نخلي لكم كذلك لو لين في صندوق الوصف. مع السلامه.